Assalomu muhtaram muxlis. Shuma ki kanali Life Lessons. این ویدیو رو با طلب مخلصان تیار کردم. زنها رو چند قدر میدونم گفتگی آدم وای رو همین قدر کم میدونن. به نسبت زن همین گپ رو گفتگیش به مرد زنش رو ناز یا اینکه طرف گندش رو دانستنش ممکن، اما هر دوش رو برابر دانسته نمیتواند. سخنهای ژان ژاک روسو. Life Lessons شما طلب کردگی موضوع رو با مقدمه شده خدمت میکند. موضوع رو سر کردیم. غرب پسیخولوگاش زنهای اویلدار رو فهمیدگی وقتش به شوش به خیانت میکردگی یا اینکه کرده گشتگی زنها رو پنج خیل به جدا کردگی. این به بدتر خیانت رو اصلش به طرف غرب به بلکه تمام جهان به نمی بخشند. اکنون اصلی معلومات ها رو گفتنیم. سر میکنیم. مرد به خیانت کردگی زن رو پسیخولوگ های غرب پنج خیل طایفه به جدا کرده است و به همین پنج خیل فهمیدن ممکن گفته است. راه یکم فهمیدن خیانت زن گفتی برعکسش وفادار زن را به عقلیش وی را از کارخانه به آمدگی وقتش به از گپاش معلوم میکند. این گپ مرد بیکار بودگی وقتش به نه وی از کار آمدگی وقتش به هم گپای این نیست وای نیست از گپاش معلوم شده میموند. خودش را از کار مانده شده آمدگی با این نشان داده شوش به تو مرا دلم به زدی یخ زندگی کردن توی دلت به نزد می گفتگی گپاش این وای را خیانتش را نشان میتید. یخ زندگی گپش معناش به یک خیل مرد بوده است. با اعتبار گرفته تحلیل کنید با راستی هم همین خیل است. هر روز جنگ به مائل زنها با مرد جدا شدنش نمی ترسند. راه دوم خودش را عموما معلوم نمی کرده که بوده است، اما اینش هم یک علاج کرده فهمیدن ممکن بوده است. این خیلی زنها جدا مغامبر و خودش را از شش پایان گرفته مرد چی گفت خوب همش به تیار با این نشان میتید خودش را یعنی وی را خیانتش پیش از اویلداری سر شدگی بوده. این حال یک عمرش دوام دادنش ممکن بوده است. آوازی پس که گپ زده همیشه از کارش دیر می آمدگی و خونش به هر خیل چیزهای را گرفته می آمدگی. چشمی مرد به نگاه کرده شش را از نبودگی زنها رشق میکردگی ها اصلش به خودش خیانتکار بوده است. وی ها از اول دیگر کس را دوست می داشته است. خودش آن را معلوم میکردگی جاش این تلفنش یا اینکه میسنجرش یعنی که ایمو وایبر واتساپ بوده است. اگر مرد تلفن زن را تفتیش میکردگی شود جنگ را سر میکرده. چوبه این خیل زنها
чизҳои пештараи муҳаббаташро ба ёди телефонаш гирифта мемондааст. роҳи сеюм, вайҳо пештара дӯстдоштаашро ҳозира шӯшки муқоиса карда мегаштагиҳо будааст. ҳатто ягон чӣ маъқул нашавад, фавран ба гузашта рафта вай ки муқоиса мекардааст. ҳар хел намуд ба рафта меомдааст ва худаш ба меомдааст. ин тоифа занҳо оилашро умуман қадр намекардааст. вайҳоро хиёнаташра ҳамин хел фаҳмидан мумкин будааст ки ба рӯи шӯш нигоҳ карда камбудиҳои шӯшро беист мегӯянд. ин бошад вай чӣ хел мардро талаб мекардагишро айни ҳол вай ҳамин хел мард ки вохӯрдӣ карда гаштагиҳошро маълум мекунад. роҳи чорум, аз ҳама тарснокаш буда, ҳам хиёнат карда, ҳам аз шӯш нолиш карда, ҳам худашро аз шӯш боло гирифта мемондагиҳо будааст. ин хел занҳо хиёнаташро ба ғайри шӯш ҳама медонанд. чашми шӯшро ин хел занҳо аз шӯш ҳӯлтар пул ёфта, баъд шӯш мард вақташ ба хоб ба фарёд кардаги вақташ омада розӣ шуда ги вақташ кити чашми мардро кӯр мекардааст. рӯҳшиносо ин хел занҳоро фақат гушнагӣ ба нисбати мардҳо мегуфтааст. роҳи панҷум, аз шӯш фақат дӯстдоштаашро талаб карда худаш шумо маро фалончи занаша дӯст доштагӣ бо ин дӯст дошта наметавонид мегуфтагиҳо будааст. вайҳо аслаш ба аз гапаш пештар гуфтагӣ мардҳоро хостагиҳо ва ҳамин хел мардҳоро ба як умр кофта зиндагӣ мекардааст. ин бошад ба рафти ба хиёнат шароит ҳосил мешудааст. ба тоифаи панҷум, хиёнаташро бисёр рӯз карда гашта наметавонистааст. агар шӯш худаш нафаҳмад, худаш маълум карда мемондааст. сони вай ҷудо мешудааст. дӯстони азиз, канал ба обуна шавед. навор маъқул шуда бошад, лайк монед. раҳмат барои tomoshoотон.